ہاں جی ناظرین، اساں اس وقت رٹا نے مقام پر موجود ہیں اور تساں اپڈیٹ دینے چلاں کہ اس وقت گڈی تے ٹریکٹر نا حادثہ آیا، بالکل گورنمنٹ ہائی سکول رٹا بن سائیں نے مقام پر، اور جانی نقصان کسے طریقے نال نہیں ہویا۔ تساں تکی سکنے گڈی نی باری جیڑی ہے او ٹریکٹر نے ٹھیے نال رہی ہے، اور باقی الحمدللہ سب کچھ بچت ہوئی گئی۔ تے غلطی جیڑی ہے او اس وقت زیادہ تر بندے آخنے کہ گڈی آلے نی ہے، اجے تک کوئی فیصلہ نہیں ہوئی سکیا۔ بس ادھر ہونا ہے۔